جاهل دولانار عشرت دونیا قاپیسیندا. عارف باش اگر خالق یکتا قاپیسیندا. درویش آپارار لذتی یاهو دئمه‌گینله، زاهد اوتورار طاعت و تقوا قاپیسیندا. روحی دولانار شام و سحر عاشق مستون، پروانه کیمی یار دلارا قاپیسیندا. مجنون اؤزونه نشئه‌ی دیوانه‌لیک ایستر، گؤز یاشی سپر توپراغا لیلا قاپیسیندا. حق اولسا اگر عشق ائدر شاهلاری بنده، یوسف کیمی آخرده زلیخا قاپیسیندا. 1000 ایل بو گؤزل دولته شکر ائیله‌سم آزدیر، تقدیر قوجالتدی منی زهرا قاپیسیندا. آی زهرانین قاپیسینا گلنلر. زهرا او خانیمدیر کی، آدین خالق هستی نور ایله یازیب جنت الاعلی قاپیسیندا. زهرا او خانیمدیر کی، ملکلر دایاناردی چادر شبینی عؤبه‌گه طاها قاپیسیندا. زهرا او خانیمدیر کی، قاشی سورمه ساتاردی حورالره مینناز ایله سودا قاپیسیندا. زهرا او خانیمدیر کی، الین اؤپدو پیغمبر، عشقه یارادیبدیر منظره والا قاپیسیندا. اؤپدوکجه دئدی: «وار ننه‌مین عطری بو الده، روحیم دیریلر ام ابیها قاپیسیندا.» کیمدیر بو خانیم؟ هم‌نفس فاتح خیبر، یعنی او کی سائلدی مسیحا قاپیسیندا. بن لحید موسی، دم عیسی ده بونوندی، خادمدی بونون مریم و سارا قاپیسیندا. چشم. چشم، گؤزوم اوسته. بن لحید موسی، دم عیسی ده بونوندی، خادمدی بونون مریم و سارا قاپیسیندا. کیمدیر بو خانیم؟ شمس و قمری نور آلیب اوندان. باش قووزادیلار عرش معلا قاپیسیندا. زمزم بونون آللینا دوزولموش تره چاتماز. یوخ مثلی بونون حسن و تجلا قاپیسیندا. افضلدیر بونون بیر توکو مین حور بهشتدن. یوخ شأنینه همتا حق یکتا قاپیسیندا. حاجی آقا، باخین. پیغمبر اؤزو فاطمه‌یه ائتدی توسل، معراج گونو مسجدالاقصی قاپیسیندا. بوشسا دولانیم. طاق ایوان بقادا یازیلیب یا زهرا، قله کوه حرادا یازیلیب یا زهرا، دل شاه شهدادا یازیلیب یا زهرا، پرچم کرب و بلادا یازیلیب یا زهرا. حرمینین شرف و شوکتی زهرادی فقط. لوح زرین ولادتده یازیلیب یا زهرا، دل مردان خدادا یازیلیب یا زهرا، دفتر قالوا بلادا یازیلیب یا زهرا، باب فردوس اعلادا یازیلیب یا زهرا. یعنی جنت ائله‌ین جنتی زهرادی فقط. باشلا دا. بودور. بودور مشیت پروردگار. یوخ چاره، سینه‌وی حاضر ائت، الان دا ایستی مسماره. غرض چاتیب او زامان کی، زامان ییخیلدی یئره. غرض چاتیب او زامان کی، زامان ییخیلدی یئره. مکان عشقده بیر لامکان ییخیلدی یئره. یازیلدی رازی مسمار قانلی دیواره. نگار آل عبا نیمه‌جان ییخیلدی یئره. آماده‌سن؟ دیل اولمادی دئیه آخر بو عورت حامله‌دیر. دیل اولمادی دئیه آخر بو عورت حامله‌دیر. اوجالدی توستو گؤیه، آسمان ییخیلدی یئره. آی زهرا، بئله وئرمه. او تیستیسی بورودو دود ماه طاهانی. عزیزه‌ی شه افلاکیان ییخیلدی یئره. گؤروب بو صحنه‌نی زینب چاغیردی: «آی فضه.» گؤروب بو صحنه‌نی زینب چاغیردی: «آی فضه.» حسینه الله اکبر. یوبا.